ابا او ابا ابا اوئي ابا ابا اوئي. ڇا آهي؟ ابا شادي ڪراء. ماڻهي موئي کان پوء منهنجي تباهي لڳي پئي آ. مان پهرين پنهنجي تباهي کي سڌو ڪيان پوء توهان جو ڪارو منهن ڪيان ٿو. ابا ڪاري منهن کي ڇڏ اسان جو اڇو منهن ڪراء. اسان جو ويڙهو ويران لڳو پيو آ. پنهنجي تباهي ڪجان سڌو پوء اسان جي تباهي کي ڏس. تباهه ٿي آئون. ابو ٿي گابو نه ٿي ائين نه ڪر ابا. تون جون ٽنگون اونئن ئي قبر ۾ پيون لڙڪن، اڃان ٻي شادي لاء پيو ٿو سوچين ڀڻا، ڪجهه ٻچن لاء سوچ ابا، تون سوچ ته سهين اسان جا ڪيترا سيارا هليا ويا، هان، اڃان ته سيارن جي راتون پيون ٿي اڃان هلن، مان چيو ابي کي وڃي منٿ ميڙ ڪندس ته شادي ڪرائيندو، رهندو تون پنهنجي باري ۾ پيو ٿو سوچين ابا، ابا تون پنهنجا سيارا نه ڏس، هير ٻچن جا سيارا ڏس، ڪجهه رحم ٻچن تي کا، ڪجهه سيارن جا ڏهاڙا ڀلا ڪراء فقيرن جا ڪجهه. ائين نه ڪر ابو ٿي، هي ڏس ٻانهون ٿو ٻڌئين ابا. پيري پوين چئين ته، شاديون ڪراء اسان جي نه ته سيارا هليا وينداسين. او ابا، ڏس ٻانهون ٿو ٻڌائين. او ابوئي! ابوئي! او ڏس تارا پوٽا به سڏين ئي ٿا. ڏاڏو ڏاڏو چوندئي ڀڻا، کيڏندي ٻچن سان مارن سان. هي ڏس ٻانهون ٿو ٻڌائين، شادي ڪراء اسان جي، سيارا هليا ويندا اسان جا. هي ڏس. رڳو دانهيون پيو ٿو ڪرين ڪتي وانگر ڀونڪين پيو ٿو. مان پهرين پنهنجو مسئلو حل ڪيان. اهي سيارا مان پنهنجا پهرين سولا ڪيان پوء توهان جا سيارا ڪندس. رڳو اونهيون پيو ٿو ڪرين. پيو ڀونڪ. مان پهرين پنهنجو پنهنجو مسئلو حل ڪندس. سيارا مان پنهنجا ته ڪيان. باقي اکيون ڇا لاء ڪرايو سائين. ڪڏهن ايندي ڪم؟ هيترو خرچ ڪري آيس. مزدوري به ڪونه ٿو ڪرين ڀلا اهو ته سک مان وٺان نه. ٻي مان ايندئي نه پوء اهو ڀائر به ٿيندئي انهي مان به. ابا ڏي حال هل اڃا هي ڪتي واري لوڌ ڪڍندي يا اڃا هان ايڏي لوڌ پوئتي ڇڏي اٿئي وري ٻي شادي ڪري وري لوڌ ڪڍندي ڪتي واري ابا ڪجهه خيال ڪر خيال ڪر اسان تي رحم ڪر هان تون جي وئي تون نه مري پئين هان سڀاڻي ان مائي کي وري ڪاري ڪندا وتون اسان هان پوء وري ڀڄي نه وڃي بر منهن ڪري ته اسان ذليل ٿيون نه بيستا اسان ٿيون نه معنيٰ هان توکي ڇا ٿيندو تون ته پيو هوندين قبر ۾ بس اسان جهڙا ذليل پيا ٿيندا تڏهن چوانء ٿو ڇڏ ڦچر ٻي جي شادي جي اسان ئي شاديون ڪراء اسان ڪيترا پٽ آهون تنهنجا بڻا سڀ نونهون تنهنجي هٿ خذمت ڪنديون تون بڻا سائين سوچين ڪندو رهندو پنهنجي لاء ٿو سوچين. ڪجهه خيال ڪر ڪجهه خيال ڪر شادي ڪندي وري بر منهن ڪري وڃي فائدو هونئن به چوندا نه آهن ته ٽيڪٽر جي لائوڊ هلائيندا آهن پاڙي وارا سڀ ڳوٺ وارا گانو پيا ٻڌندا آهن ٽيڪٽر واري کي ٻڌڻ ۾ ڪجهه ڪونه ايندو آهي تون به شادي ڪندي ماڻهو پيا ٻڌندئي بس توکي ڪجهه ڪونه ٿيندو. لک نالت اٿئي ائين ماء جي نالي چئبو آهي ٽريڪٽر ٽرالي وانگر اسپيڪر آ. پهرين نه توهاري وڏي ڀاء جي شادي ڪرائي هيم، انهيء مان ڪهڙو سک کاڌم، وري به توهاري ٻئي ننڍي ڀاء جي جيڪو آهي انهيء کان ننڍو انهيء جي شادي ڪرايم، انهيء مان ڪهڙو ڦل کاڌم جو تو مان کاڌم، مان پهرين شادي ڪندس نه پنهنجي، پوء تنهنجي شادي ڪندس. سڀئي الڳ ٿي ويهي رهو، پوء مون کي ڪير ماني ٽڪي پچائي ڏيندو، ڪپڙا ڌوئي ڏيندو؟ هر ڪوئي چوندو ته مان ڪمايان ٿو نه پنهنجي لاء. مان پهرين هاڻي پنهنجو سک ڏسندس، پوء توهان جو. وڏي جي به ننڍي جي به ڪرائي ٿم انهيء مان مليو باقي آ وارو تنهنجو. تون ته هاڻي پهرين ٽچ تي لڳو پيو. هاڻي ٽچ جان ڇٽئي، هاڻي شادي. پهرين مان پنهنجي شادي ڪيان، پوء تنهنجي ڪيان ٿو شادي. ماء جي نالي ائين چئبو آ. ڪجهه خيال ڪيو ۽ ڌيان ڪيو. هل، آئي ناهي ڄائي ناهي ناني مهانڊي. هان، هاڻي وري اسان جي ماء به ٿي وئي هن وري اسان هاڻي وري اسان غيرت به ڪيون وري هل ڪجهه خيال ڪر ابا خيال ڪر ٻچن تي ڪجهه رحم کا شادي ڪراء اسان جي. جيڪو سياري ۾ جيڪو مان بغل ۾ ويهاڻو ڏئي سمهندو آهيان نه باهه کان اهو ويهاڻو ئي ٻوٿ تي ڏئي ماري ڇڏيندومانء ٻڌائي ٿو ڇڏيئين. تو مان باقي ڦل ڇا ملندو؟ هنن ٻن ڀائرن مان مليو ٽنن مان، تو مان به اهو ئي ملندو. انهيء تتي ته چيو ته مان شادي ڪيان پوء تنهنجي شادي ڪندس. هينئر به مهراڻي جي پويان آهيو نه؟ ابا نه شادي ڪرائيندي ته مارينداسين ٻيو ڇا ڪنداسين؟ پوء هنن مان ڇا مليو جو تو مان ملندو؟ اهو ٻڌاء تون چوندين مون ڪمايو آهي، منهنجي مائي آهي، ڇو ٿو رعب ڪريس، ڇو ٿو چئينس ڪپڙا ڌوئي ڏي يا ڇو ٿو چئينس ماني پچائي ڏي؟ ابا سڀ ڪجهه رک، مان جيڪو ڪمائيندس توکي هٿ ۾ ڏيندس پر منهنجي شادي ڪراء. او ابا اوئي! مان شادي پنهنجي ڪراء. شادي ڪندس، پوء تنهنجي. ابا جيڪو چاهندي جيڪي شيء رکندي رک. نه بابا ان منهنجي تنهنجي شادي وڏي ڪرا. تنهنجي وڏي ڀاء به ائين چيو هو. تنهنجي ننڍي ڀاء آهي نه جيڪو آهي ٻيو نمبر ان به ائين چيو. پوء هاڻي تون مان پهرين پنهنجي شادي پوء تنهنجي شادي. چڱو تون شادي نه ڪرا اهو بغل وارو وياڻو آهي نه وياڻو ڏئي ماريندومانء ٻڌائي ٿو ڇڏيئين. چڱو چڱو وڃان ٿو تان هيڏي. مائي اپجندي ٺيڪ آهي هل. ها چڱو ها هلو. ڏيندومانء گهٽو ڏسجان. ها هلو هلو. وياڻو ڏئي ساهه گهوٽيندومانء. ها هلو. ها ٺيڪ آ. ڏسو ڀا اهو اٿو چوڏهين صدي جو اولاد شاديء جي ڪري پيء کي ٿا مارين. هيترا هاج نپائي وڏو ڪيوسين هاڻي ٿا چون ته اسان پيء کي ماري شادي ڪنداسين. اهو اٿو چوڏهين صدي جو اولاد. Subscribe to my channel. And also press this bell icon.